أنا Yeah. كمان. Yeah. If you are ready, you can tell me. Okay. I'm ready. Okay. What about others? Lydia, Jamila, are you ready? Ready. Lulia, ready? Yeah. Okay. What about Jamila? Are you ready? Okay. Okay. What about Mike? Sir, Abdurrahman, Yeah, I'm ready. ماذا حكمت عن الفندق؟ Huh? Abdurrahman, sir, ماذا حكمت عن الفندق؟ أوه، الآن ود ما سبناه شو أسير قصدي؟ Just try. Okay. The night ke? Are you ready? Okay. Okay. الجمبر من تاني ده سام الجمبر ما جزيس لا تفكت وهم كيدينا سو لا تأسات كي نمبر وان many books dash in this shop every day أسرعكم على الصوبزي قريو أكتيفي قريو باسيفي إذا نقركم many books dash in this shop every day سبوريكم الو كان يو سي ثيري Yeah. اوكي A sold B are sold C are selling D sales جزيرة حسكية بتلامش نمبر 2 اوكي نمبر 2 question number 2 if she dash here I would have told her if she dash here I would have told her A had come B had came, C came, D come. كلها نزل من لسن 5 دولار شدمات على الأبتو okay. كلها نزل من لسن صراحة مش هدين يا 25 questions كلها نزل من لسن 5 دولار price اللو right ويا اللو okay. جزيرة خير الله اوكي حنتهتو ساعات ده غنفر انا اتوقعكم دلا سو أخيلة طبعا أخيلة في question number 3 my teacher dash his car last week my teacher dash his car last week A sell B was sold C sold D
is selling. فرصة لك أبيدي. Gizé, Arila. OK. Question number four. He dashed us when we had informed him. He dashed us when we had informed him. Is it you practice a halif is a marme or do? A. Leaves. B. Had left. C. Left. D. Leave. الجزئية الأخيرة آخر جزئية نخيط نمبر 5. My friends dash to participate here with us every week. A. Loves. B. Love. C. Love it. D. Loving. نروح على كله اوه تجا تحرم ما عم دورها من كويس يعني ولا انا هون بعد اخيرا بعد اخيرا بيجي يا معك والله انا مالت زين. لا وي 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 اف كامبالاي وي اف ديسابي. كامبالا يا كامبالا اوه كريم من عندي انا افكر نفسي من الثانية اوكي زي اخي لالا نمبر 6. We dash here if she invites us. A. Visited. B. Visits. C. Visited. D. Would visit. The conditional sentences. Then type 0, type D, type 1, D, type 2, type 3. Now, get one.
بسم الله الرحمن الرحيم. آخر الأجزاء. النمبر 7. If she dash you, I won't come. I won't come means I will not come. So A, visits, B, visit, C, visited, D, had visited. تفكر مع الغريب. مرة اوكي. ما قلت هذا اخر اوكي نريد اجل الأفكار الان بس خلي هيك. Which of the following sentences is active voice؟ اتري واحد جي. Which of the following sentences is active voice؟ كنت مع سامي اكتف. A. We should be helped now. B. We should have been helped now. C. We should help now. D. We were helped by them. كابزيان مني أكتيف هذا الله ترى هو ما أدري جاك هذا خلهم باسيف هذا من أكتيف الله جو هذا غير الله جو سير الله زين ما قالت يا أخي لا أوكي نريد نا بوش نمبر 9. My friend would sell his house. تعمل حسب ريوا. My friend would sell his house. So when we change this sentence into passive voice, زين passive كده خلنا كم يدخل. A. His house would have been sold by him that خول. B. His house would be sold by him that خول. C. His house would sold by him that خول. Oh, sorry. ده هيز ما دي سيابا. حتى ده. زين. طب سلسين حنتي يا مالتي فاسي سكير كاس كم يدخل بلتاتو يلا كما يعلك طول حندي ولا برتعي نو ده
معلش. أنا بيترك ساجرنا من المجرحة. ممكن يكسر معانا. هيك كده مستغربانة كويس. باش من الوانا. هيك كده انت ما عارف مصر. هيك كده مستغربانة. يا عمر الله. اوكي كلها تكون بالاسم. يا انا كنت اوكي لا تبغى شو نمبر تين. الزبا قبل الريو. Oh my God, I cut my hand. It's dashing. A. Disturbing. Distributing, sorry. B. Insulting. C. Bleeding. D. Interrupting. بس مش كنت يعني. مولغات النت حتى. مولا مولا. نزيا نزيا استقاقية تاوي استقاقية إيدو كاتم غوريانو اوكي نغطي نمبر 11. I love my father because he dash me very well. A. Distributes. B. Fires. C. Concerns. D. تريتس. ها توصل له؟ اوكي نفقد ترى نفقد كه ايش نمبر 12 ذا ملاحظات بكم ريوا. I came from Libya a year ago. The journey was really hard. It was dash. A. Fascinating. B. Entertaining. C. Challenging. D. Embarrassing.
Okay, gotten. Certain. أرسلان كم جدا بركة أفضل تكون. ويتخلينا انتينم. A. I didn't know that you were in Sudan. B. I didn't know that you had in Sudan. C. I didn't know that he was in Sudan. D. I didn't know that you are in Sudan. Gotten? Can't wait. Okay. Okay, yeah, could you see? Okay, next question, number 14. Which of the following sentence is correctly written? Which of the following sentences is correctly written? Look at the time. A. It was love first at sight. B. It was at first love sight. C. It was love at sight first. D. It was love at first sight. ماشي قد حذفت انا استني معلش نفس خمسة اشهر الحمد لله أنا قدرت الجرس والله خلي الضرب لا البعث افلت كلام كرنا ممتازة ده كلام You know how to cheat. بسرعة أقوى كم يكرم غدا حتفوتوني بسرعة أخوان إذا في حسابات تدخل على إيش الجوال إيش إيش Don't interrupt us, man. Perhaps I was one day. Okay, time is running. نعم Time is running. Did you finish? No, wait. Okay. قلت هذا هلا جبنا ايه طب هذا هلا ولا هذا رجعت غير هذا تمتحن طب على هذا هلا ده إعلان نقرا كامل اوه فاينالي خاطر تجي فاينالي شاتكم ليلة أنا أهم في الله كان شعوري ليلة كمان بسلام بعتي أما نقدر لو أحد جدا اوكي تعاد كل تقال أنتهم اوكي اوكي اخر لغزه في نمبر 15 question number 15 اوكي قولك نيروني قلت خوينا انجلش ماتي قولك نيرونا
تاني. A, I was about to call you. B, I would have called you. C, I should have called you. D, I was calling you. الجيم مشغول وتشالنج حليف ترى أسران حمشان أسران حمشان أمتهم أنا بقول الدهرة يا ابني طب جيب باي حمسة دولار كويتس يا نبير طب جيب باي حمسة دولار كويتس كبيرني ينام في اللقاء نبي يكون رهبة زيادة نعم ده يفرح اللهم بعد لي دي الله ده حرقين يا ناس ده يجي صلاح الله ولا شير ده او نمبر وان كمان تقاقير له انا سي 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 هذا انا ها حدا قلت اقدمكم قلت لا احسن في شو عتم ابي ابي تنتظر انت كم دولار مش قوي قلنا تصبوا حتى يمشي ايوه نقول دوات اخواني نقول نحر واتيها اول جزء تصبوا ايفا هي اللي بدي ليش كان ستس اوكي جزء العربية I was about to call you I would have called you I should have called you I was calling you بولالكا نيروني ولا لا so بس كنت تعتبر زي كأنه أنا مرتاحة تدخل على اللي نيرة اه خلال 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 اتوس حليفة اوكي اني اتناك سات رايك بلاد اتوس مس حليفة قاعدة من الاسنة طب هو اوكي انت مثلا خوض حالة ضربت الاقل نيرة ما هو سندي لحج نخيل اخي لا لقزي نمبر 16 اوكي مندوس تراب في دلم ما عندي من السخش كان نايت هذا اللي من صف دير مكان لا حمسة إذا حمسة تقول له صغير اللي تم اللي لا كم يجي إذا حمسة حب يجيب وزن حسب الله كي كم تحكى نقول كي قا تقول تحكى how do you say that كم تحكى نقول كي A I was about to visit you B I should have visited you C I would have visited you D I was visiting you amazing questions you صبوا غيرز في تشكم يتسمعاركم مقالة كله so it's a good opportunity for you to test yourself بس رادي اوكي are you done ايه تغطل اوكي اوكي نخيط نمبر 17 which of the following words is correctly spelled اجي spelling مقالات أنا كنت صحيح في زلمة مالتي correctly spelled A ريال صحيح في زلمة B ريال صحيح في زلمة C دي or D receive مالتي okay which one is correct
زي حد الأزياء، زي حد الأزياء. أنت عندك هاي الفترة تشوفها أوكي. جزئين لآخرة يا سبيلينج از وات هاو مات بعد حتى فتشي منتشأ دلوقتي جزئين لآخرة يا جزئين لآخرة يا لآخرة يا لا همزة برهان زبالة شيت أنا غيره مش حال مصاب بس كي حاسكو خوز داي لوس وسيدة يا إلو شوف كفتة اي كل وانا جميع بتاعتك كفتة كفتة على الوزن ما جندي صح كده بلا نمبر 18 ايوه قلت لك قاعد كنت ايوه قلت لك قاعد خلي جايله ايوه okay I was really afraid to go there yesterday. I was really afraid to go there yesterday, so that my friend dash me. A. Impressed. B. Accompanied. C. Quiet. D. Excused. جرب بس مش مشكلة لو الاثنين لسان يركبوا خلاص بقى سويت شوشر بانت زي قلت ما اقول لك شو شارع اللي هنزله؟ شوشر هذا اللي بقى جاي ملي سياد عينه تقيد زي الله الحياة حد كرم راضي تدينا انا قلت عيني ديك بروباغندا بهذا بروباغندا كرم وسيدي يا تابع لكم زنان فران وسيدي يا بكا بيان انا كي كارن قال لي وسيله ايه عوض كونسنتريشن علي بكا عوض هلا اروح علي عند بابوشتي اروح عند بابوشتي كنت عشان اللي هون علي بدهر ما كان رجع تبان عوض رجع انا أخي لا دي احنا لكزي قرا كهالي أخي نمبر 19 Haben had lived in Uganda for 2 years. أبو الحساب يوعد بقلكم. Haben had lived in Uganda for 2 years. Okay. This means is malet. A. Haben is in Uganda. B. Haben was in Uganda. C. Haven never lived in Uganda. D. None. Concept is a level pitch. الحمد لله كله انا حتى جميل لك من سنة غير كندا خد أول حزب أنا تاجر تتصبح يا خابول أنت من بعد تتصبح رؤلة تبيها اوكي تغطي له موزي أسنى سيستر سنة تعامة كلها دايلة اوكي اوكي نغطي الولد question number 20 Josie has been a teacher for 15 years. This means he is still a teacher now. B is not a teacher now. C he was a teacher. D none.
بس لازم هو يكون اللي خذوا كي هونكم تخذوه بتم الأحساب تخذوه وخي الوقت كيش كاكم بقى شميزة لا تستقاك إخاء قتلت بيد حسن نعم دينا كل ما نسمع على التيتشر نعم تقوي نعم بس يلا اه كل ما نسمع سيل نيرنا هو نعم تقوي نعم بس يلا ما في ما بس كم يخب نعم قلت فوتور يوم نعم أور قلت الله أوكي لا مؤلف نظر أوكي هنك طلاله ودينا ماشي أوكي نانو كورير مايا انا يا باشا okay number 21 which of the following sentences is correct أبزي ما عيني تأكلت زلا الحسن مرد A she was in Eritrea for 5 years دي زبهان B she lived in Eritrea for 5 years دي زبهان C she has lived in Eritrea for 5 years دي زبهان D. She's in Eritrea for 5 years. أربعة تحت تليفون عمر لوحدي ودي هم نمزح نقصنا حسنا أوكي قول لا تري لا مالتي قرن قرن جميلة اللحظة ليديا الله ألو حلونا حلونا ما حلوكو هو مرة محسابك أحمق خل ما تسوغيني سمعك تخينها ماي كل سين غيني سمعك يا يعني نغتل نمبر 22 we dash him today السؤال الهجري هو we dash him today A didn't see B don't see C haven't seen D hasn't seen اوكي نكسر له اوكي ما تصبر
Verse 23. Daniel dashed his salary. A should taken. B should have take. C should took. D should have taken. استوعب زي تزبيك وتهجريو اللي تحق له قال دي اللي نجيك دوره. You have to check all the choices. Okay. Should taken, should have take, should took, should have taken. Hi guys, what's up, Lamelo? Right. Okay. Hi guys. نعم يا كله اوكي اوكي قاتل نمبر 24 there dash lot of sugar in the kitchen A R B was C where دي هات استوعب استوعبك حبيبتي أها قلت اوكي خلاص أوكي
اوكي نغي نمبر 25 ثاني مش على الشازية 25 my friend stash enough time in the class my friend stash enough time in the class A has B have C was D where E R جم زيها شوية ساعة جوز بزي حوار له جوز بزي حوار نقر له مالتي مكبت أرتي بزي حوار مش نقر له قومي بزحة My friend. ميكي سويرو ولا رقم إليكم من ده إليكم كاي وما عاد غدفعنا إليكم دي من قصدي غدفعنا إيه من قصة لماتي هاي كانت هاي كانت هاي بسرعة مش عندنا الاستقبال سمعت أجد هاي كانت سمعت اوكي وحرر نجر لنا حرر نجر لنا اوكي سو اي ثينك اخلنا اي سلازي اوشتي اربعه حمش الدغل ودينا اللي نخصينا مالتي طيب بعدنا سلو مو كوريشن شو اوكي إذا راح نقبل بالراحة يا معلم ده اللي تقول نحن نحن مثلا ناكل سبونو غير نقول هاي ها نقرا ينا قال كاكو اريد كوين اللي نقري اريد تي لدي يا سو دون وري دون وري اباوت ذات اوكي سرد سرد اوت سرد والله ده ناس سيد الله لو ليك هو بحمد حسد دار في ده مايك سرد والله اوكي جوجل لليديا أنا صديها سمي تعيني سيرة الله جميلة أنت بيالنا نحن كوتا ده فيني يا أخطب لهم شيء طب يا لازم كنت أقول إنها عادت لنا من بكرة كان أنا بعد النار يضربك كان من عنده من البيبي اوه انت على السي عم نحل الحلجة بيدي أسئلته جميلة وأسئلة الله اوكي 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 انا كان امونج قادر امشي امونج خلت ملي سيسك ساكن مش طول ريقة دحين تحوس ان امونج خلت ارد عن اكل كل ملي مثلا حيث اطرب ازيها انا حاسس ما تدعيت كون يرى تدعيتكم على تقوي كون دنيا كيف كنت انا عايزة ساكن حرق ما كون يرى ده حرق ترى حنت راح موت من ديرا تمام هاي رتين عندي كاش حليه بس عشان شنو مالسكي طيب اول حاجه قلت لك يا قلنا اي برضه تمام حتى تلقاك حديك في كل صيف فوق تقعد رسمه تمام هاي رتين عندي حليه عدم على ابي لا ناجي
أوصل النهار كي تجي حرب مش خلنا نقول لي رز قلة نهار كله إيه ما عارف الأول دي تبني كيرا جغاس كم وصل من النعب حالي ما عارف أقول لك نبدأ أوكي كريشن قبل سيدكم على مقلاتكم مسلمي أوكي ما أسأل كويشن نمبر تكذبان 1 تكذبان إيه تكذبان دي سنة هنا سيدنا يقول له جاء سحن تشوزني را هو أبدو أدامتي سليل بلي على سحر سما تكس يا تشوزني كونس تكس إذا هنا أو أتري أتحن تشوزني اوكي اوكي فيرست كويشن نمبر 1 ماي بوكس داش ان ذيس اجي متحفتي سي بمزح متحفتي ابز دو كون شيتي يا تخون دلا اجي سول هون اكلني هات سول تغوين اكتيف تغويني سول زي باسيفيزم ولا حسب ما تبغى متحفت سلجمر زلا سلازي the answer is B are sold okay many books are sold in this shop every day بزح ما تصحفتي أبز دكان إيشيات اللي بنعمل مالتي passive أو سلازي are So selling number تلا one, number one B. B are number one yeah number one is B okay good نخيط number two Number two, okay. If she dash here, I would have told her. Isn't that a conditional sentence you type 3D or else type 2? Or a type 1? Type two. Type Type two. three. No. Type Type two. 3. Type Type three. 3. Type three. Type three. Type 3 is, yeah. I would Ah, have yeah. told. I would have told Sandello type 3. So let's see. The answer is A. If she had come. Here, I would have told her. I don't take it anymore. Take it no problem. I would have told her. I wish I want him to know about the next fatana. I wish I want him to know it's all support. I want him to know my fasty. Fast is it Harim Lello? So does it had come? We are trying to see a malady in a boot. من أفكار ساجس كنا ضرب تبيكم أحيانا أها. ساجس كنا سنة ضرب و سوي جانا دحار هاد شو بقى بسر مقبر أجي أها كم هكذا مخنياتو أفزيا I would have told her سازا لا I would have told her نها تايب سريع نها تايب سريع غي نها يعني قدن هاد بس فيرب سريع كام حجب زي كام فيرب سريع غي نها كام حجب زي أوكي مخنياتو زي هادي نا كيم كيم تغين كيم بيو فيرب تي كيم أوكي هو هو بس زباني يا أوكي من السكا اوت هو خلتي انا ملسان على الخبي ايه اوه نمبر 1 جميلة نمبر جميلة اي نمبر 1 تراي ملسان نمبر 1 ما دي خلتي انا حيت ترى ترى وسخ لا لا اوكي نمبر 2 ملسان دوليها من السكا نمبر 2 نمبر 1 تاكسه اسحن كا اوكي اوكي كاب على حاطتني Number three, my teacher dashed his car last week. Memoracy, Zahalafasum, Makino, Shade, Oyat Honda. So, past Yamalati. Sazi, the answer is دي C, not B. دي C. هو C. ده زياد عندي C. هتتكلم لنا بقى كلاتنا تقول من مرة هل واحدة تعتبر سيدي بكيرتا حجي حجي ولا ري واحدة زي حجي نهار زي عقصة دي كما كوا بمرسي تشيئ اسم الله مالتي تشيئ اوكي بمر رحمة الله شيئت بمر شيئت بمر شيئت that's why my teacher sold تخون مالتي زي عقصة دي نهار تخون تشيئت يا تخون دي نهار مالتي سلازي شيئت بمر ريكا بعد ما كنا جم دي نهار كوم وصول بمعنى تامر حسن if it was sold by my car or his car then تامسي was sold the shade عم بدا زيagen بسبي جميل تلو says my teacher sold it not sold it مايك مليس كارو ساعة جمال اسكن الله غيرك تاكي ميلا تعوض no problem no problem تهوى قندي اوكي نخيط نمبر فور
Number four. He dash us when we had informed him. Is it Hatozi? I'm not sure how to do it. Oh dear. So, leave us at home. Or I had left. Or us see. Or us. The answer is? The answer is? C. C. Number four, C. Left. Past in Algebra. I was in the hurry. When we had from Miss Haber Nayo, Miss Gerifina, at that Hasabio, Miss Haber Nas, as Kadame action is the Gero, past perfect in the car, Kada action car, past in the car, not a man and the music. So the answer is C left. He left us when we had informed him to Homadia. Again, that's why I'm discussion. Okay. Number five. My friends dash to participate here with us every week. Look, Mala. Simple present is. Okay? Yeah. Our subject is plural. So, the answer is B. Verb one, B. I love to have that. B. Number five. Okay. Gagam, what's all? Dara, Kinsanga, or Sundomura Sola. Okay. Number six, we dash here if she invites us. Is it the type Z? Zero type U. Z. Zero type. Yeah. At busy. Present hello. Abzha. Present one. So the answer is C. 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 Number six, C. Visitro. Manato. أبزي فيربيس هلو أبزغا مريجها تهلو الحنتي اللي بيجيكا فيستد فيستس فيزد وود فيزد سيد عن سيريس سيد خوم ما تيا فيزد خوم كم دلالات أوكي بزيد خوم معلش حنتي أوكي تقال جيزو لهم معلش كم نهاري معلش لعلا أوه يا عايزة أبوها أنا تجاه فأيش كم تقول زمان لوري أمان قد قال له قالوا العينة عدت كنا عندي كم خاطر زمان لك تحب تحب هاد تحب كنا تحب بعد اللي خا قال تحب رجالة اللي قالت ما قول عادي يا if she dash you حجر يا أنت قول if she dash you I won't come so visitors visit visited had visit type one is this the answer is visitors a number seven a yeah Number 7A. سكي كسر ساعات زي اخر شوعات خلينا نمشي يوم سكي وبحره عاود كنا نمشي على شوعات أربعة أربعة أوكي جميلة نمشي على شوعات أربعة أربعة أنا سي حموش تمت اللغة دجا أوكي جود تبا مايك أربعة دي حموش هي لنا أوكي لا لا خم بيت حد يقول لا أربعة أربعة دي مثلنا أربعة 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 أوكي تبا مناخش كمان لهم بينا لهم ليزيا قدامي دي أنت أنا ده حنت حبة وي أنا أنا ليزيا خليتي أفضل أربعة أربعة أوكي أوه أسكي ما أنا دي ده نايت عبد مش موجود سلسة زعملة فوتون دي اوكي سي تعم سي سكيور جيري لو ما استشي جيري لو تعم سي سو زي ما تقول له I will not is a lazy I will not is a lazy لو Oh, like if I would have said type no, 1 you تكمل مالت could yeah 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 تغير number 8 not a number 8 okay Which of the following sentence is active voice in the razia? A. Wassani tuhutu ni razia. Mecham ziyad madasa nufu. Naya haki. Number Number eight in there? C. C. Very good. C. Yeah. Well, I'm going to say that. Very active. Yeah. Celestian, mecha C. Then Celestia, passive. Kula. Okay. A. We should be helped with the luck. And haggaz alana. B, we should have been helped and حجز نيرنا. D, we were helped by them and not won't حجزنا. C, نحن نحن حجز لنا.
Yeah, so there's active Siam quality. Very good. Yeah. Yeah. Number nine, my friend would sell his house. So we change the sentence into passive voice. Passive in Kerohana, and therefore, Tatkonia, his house would be sold. The answer is B, number nine. Biatro. Kerohana, Biatro. Bitro, yeah. Okay, number 10. Oh my God. I cut my hand. It's Ile Harideo. It's See, bleeding. See. Okay. It's yes. bleeding. See. Oh, Gariam can't tell him. It's out of a little Melissa. Insulting. It's something in Melissa. Gariam. Hashima in a gurney. أعوذ بالله سوى الله تعرف علينا وعلى الحال أنت قلت أبو قد صدق نزير وسيد عليها اوكي I love my father because he does me very well. Suppose the castle is a canachan and yat condola. Treats. Very good. Treats yat condola. D. D. Yeah. The answer is D. Treats number 11. Yeah. Galeonka. So let's so go on. I don't know. Concerns. Fairy Loma was so gone in the medicine, Logalian, Gariam, son of law. Mitcha. Night number 12. I came from Libya a year ago. The journey was really hard because of the Amkabit Nero. It was challenging. Yeah, it was challenging. Number 12. It was challenging. See. See, vocabulary بدهي دي بدهي مثلا بتعمل هاسيك نوركم نجي قرر بدهي ها انترتينز من لسلو هزانا قايلو من نالي بيها قرص هزانا هذا قايلو قرر ما ساعت زبولو لو تزانا قرام خانو بتكار ايه بخمرو ناسو تزانا تزانا قايت هلا تربشت هلا بو ناسو دعان بو ناسو دعان بو ناسو دعان اوكي هنا برسرتين ابسلان كبرنا بركا عفرتكم ايه Yeah, I I didn't know didn't that you know were that you were in done. the Sudan. Hey, hey. The answer is number 13. A. 13 A. I didn't know that you were in Sudan. Where not? Where? Okay. Where in Azara? I didn't know that you were in Sudan. Good. 14. Which of the following sentence is correctly written? Look at stats حفلة النيرة. يا نزرع زي أنت؟ دي. دي دي قالي أنا دي. It was دي at first, it was love at first sight. ما يجب متى تري مسبك أطفال كلها. It was love at first sight. يبقى مالتي. Yeah. أب ديالوغ أب لا زيان نازع. أب ببا. دي ولا was دي. love at مجرشة. It was at okay It was love at first sight. D. زي بفيديو سمعنا عنها ذكرتهم. اوكي. يا يا سليم اوكي. 15. كدولا لك نيروني. يروني I should A. I was about to call you. B. I would have called you. C. I should have called you. D. I was calling you. I should have. The answer is See, I should D. have called you. C. Should have called you. C. I should have called you. See, yeah. Yeah. Should have called you. C. Okay. C. Adamasi. Manato. Number one. I was about to call you. Dural kan Dural kan double. double. Dural kan Two. I would have called you. Dural kan ya. Mendoa kuka Dural kan nere. nere. D. I was calling you. Idural ka nere. Nere. Jagan. Dural kan nere. Yeah.
ميتشا نيرين نيرين سوز نبرة تيتشر تانيت كاب قزرع عصير تخزر قزرع عصير تحمش خي كده رغب حمش عندك فيني قاضي بحقي؟ صبودينا Oh my هيك God. رأينا أول سجل كله Amazing. أربعة تدرح 16. خير تجا قل له Oh, لا تبقى. Very good. أنا أصلا أكن نبزون بانشي فد. في Oh. جهة دي جبرة دي جيرة في جبرة دي أصلا أكن بانشي I was about to visit. كما جركيا؟ كما جيرة في جبرة دي جيرة في أكن أنا كنت بانشي أقول لها أها بيزيك ورنة. دهر عك وعوض تعبك ها براي كلهم رايحين إيران ولا أنا خمس عامرين إيران اوكي أكثر جميلة الإنسان إيران واتس كنت حكى عند ابو كي ايه I was about to visit you ايه I should have visited you I was about to so, see yeah إيه so the answer is A see see إيه 16 16 A 16 إيه A double K إيه كم زعل الزر وقم زر كونا A نعتقد دي تي كماجن I was visiting you you were talking here okay نعم سي مرسي I would have to بها visit me بتصحك أنا حقوق ممكن بتصحك حقوق بفتح قوانين بتصحك حقوق easy بفتح قوانين بتصحك حقوق يا I would have visited you أشوف بفتح أكتر قوانين بتصحك أنا يربي I was about to visit you بتصحك أنا أقول كي أدخل زيادة سيئة okay نغي نمبر 17 17 correctly spell إنا أنا زيادة من اسكمة ايه بي زيادة زيادة وسيدة عليها با لا لا ايه إيه نمبر 17 ايه إيه يا ايه مسا برا يس إيه سيب وانت ليه قاعد على الساعه عندك انت رهيبه يا نزيع وسيدة عليها ذكر عادي يا إيه سلازي يا مسا نسيب كان يقول لي لا Okay, 18. I was really afraid to go there yesterday, so that my friend Dashmi I'm fine. accompanied me. Yeah, the answer is I'm fine. accompanied me. Okay, Zhala, I call. Kalez, man, that's what you can. Yeah. So, Yeah. B, Melsa, number 18. Good. Okay, 19. Haven't had lived in Uganda for 2 years. Haven't I been there to amet a bit new? So does this say A haven't is in Uganda? No. B haven't was in Uganda? Yes. Haven't was in Uganda? True. Yeah. C haven't never lived in Uganda. Haven't I been there to amet a bit new? D no. So the answer is B. B. Yeah. So He from was in Uganda. Had to. You need him عوض back يعني قلب لا نيران No. يا سلام يا ما عوض ما نسكت عليها ما نسكت ما اللي سيوا لازم نسيت هم قلت أنا أنا قلنا سؤال سبيلي حماك كيف السفر أنا قلت في أمريكا أنت حد حبي وعي عوض حاز تتهون يا رهن لا نرنا ألو هاستغين عنده ألو أشرف يا عبدي حد تتهون هو هات سلاز الله جديد تاني تاني تيتشر الله يجت مزي أنا صح سينو زرع جس هاز لا بين لا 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 تيتشر For 15 ثانك years, يو this means he's still a teacher now. اي B, اي he's not a يس teacher. C, يا اي just to get على A نعم not all of them. Yeah. علم ليش ناي So the answer is A, اي اي number اي 20, A. Yeah. Number 20, A. I'm going to هاوزر has been a teacher. Look, Mardo. So it's how much I'm at gear law. America has hold. So there's still memory at the moment. It would then. Yeah. Has been sad. Has it had never thrown Same word there. Okay, now let's هو number ترى 20. اعتقد انا قرنا لي عن طول دي قالت لي هو انك فريت تقدر دي. فريت دي. فريت دي. ايه عوض ام قعدت وانا قاعده احنا عوض تتوري فرق مسنت تنزل هذا عندي نادي عوض مسنت باقي هذا نادي ما بعت لك وي تقدر انت ناني للكنا نبكي هاي تكون تراي ادونا قلت يا نعم حمد ده نعم ده قال لي ده نرى مش ده هذا نرى كل اوكي
وإذا وصلوا يا سيدي يعني عيب. correct. بعدين قال لك أنا أمارس من نيران number 21. إيه she was in Eritrea for 5 years. No. B she lived in Eritrea for 5 years. No. C واو she has lived in Eritrea for 5 years. Yes. يا Yeah. D she is no. أجي قزيح قلت كله تذكروا تكونكم عملتات أواريخ قلت ألخا perfect tense هاتك present perfect هنا تقول مثلا عملت او رحت قلت صح لا اوكي قال لك انا اب قال لك اب كمز بعد ايز ولا جي ووز اب ليف ات ذا لو كمز فيرب تو اب ايز قال لك اين قلت عملت اوكي سو ذا انسر از شي هاز ليف ات زي اتكم يا كل السماع لنا كل صعب لنا انت ما يسنا دريت وانا تسوي كسارة يدرس هنا كسارة مات بيتم على ما تكون هزي جد نقول مزي اوكي نمبر 22 اوكي we dash him today لو ما عاد تبدأ كمان لو ما عاد استجابه ويزقبل present perfect سكرار لكم زين A didn't see no No. okay B no did بيتي نو نو don't see no سي نو سي C haven't seen yes يا yes. number 22 the answer is C اوه yeah 22 the answer is C Deegan hasn't لازلو hasn't got the singular quality subject marriage okay yeah okay أنت يا جاهل كنت صار واضح okay نخيط number 23 23 Daniel dash his salary زي ها كبد ولا تحت هي لازم زي ما لسكم ما دفعت خم مالتي A should taken No. B should have take. No. C should took. No. D should have taken. Yes. The answer is D. Yeah, but should have taken. Yeah. خدان كا تشير كنت تعرفين عزيزان دوت يعني خدان كا What? هذا كا كلام اللغة صعبة جدا باقي باقي والله كنت خدان كا اوه اميزنج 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 وشلو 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 من السكاي هذا اوكي عم زرداش سيطر فكاني اوكي زرداش a lot of sugar in the kitchen sugar يو تصدي كوتسر هيكون صارني خلاص اي كوتسر مش لازم بسينجولار انا عندك كمان سينجولار زي لو اب تشوزن ذا لي سو واز اي ار اي كونتين بي واز Yes. يا The answer is was. Okay. The ده answer كان is حمد was. تقريبا The answer is was. ركزني يا عاد يا حمدي تنصر. ها سيكولوجي كانت فاير راح نعمل هذا حاجة حمدي تنصر ركزني يعني. Okay. كلم Number ده هو number 25. My friends dash enough time in the class. Dash enough time in the class. Okay, that's it. A has no we have B have no C yes was no D where no E R no. So the answer is have B. Okay, have B B have. Okay, B بي have. ولا بي B الجدار يكرر have هذا بالله have يا مثلا يا have يا مثلا اوكي بي هاف اجيك وتصور امه من ده ريزات نبرون شعوط اتركم قربي كم تصحمه اوكي نرى very good هاي حكز نال تبوت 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 amazing يا رب افتا وش تصحف لي بالتكست تصحف وش دي الجنب وش صعب ليك سنك ما تصح تاب 25 مات اوكي دوري تصحي فلا سامري تصحي فلا بو ريزالتي بحق معناته مستيل قرب آخرنا بتوصل لازم نبره اوكي
ايه ده عملت؟ انت هذا عامل زي الجي. عامل طيب ايه يا عبد الله؟ طيب ها؟ حكيك موسى انا شو؟ هو اوكي حجي عاوتها انت هتفوت بسيدك تلاقي لي 5 ساعات تفوت عاوتها تلاقي لي 5 ساعات تفوت جد انا لاقي تلاقي كلهم تقول انت ها؟ كلهم تهي عطا غير ما كنت معك وده من الكلام ما تسألكم من الحق نمبر 1 سيس دي يعني ولا بي دي نمبر 1 سيد ابي يعني تبي انت دي يعني بي يا مسلم بي اوكي بي كان ما تلاقي اللغة جيز بالكم مثلا ناس ممكن ها شايف على هذا مثال ممكن آه على هم لا ما تجرب النيجي لا جون تعمل تقوم تحس سوريا ها ها اوكي لا نحن لا قال بس لهم هنا جرب ها كابا زرع عم شيء اوه نحتاج اجي لهم هو قصار زو بيكا والله تمام كابا زرع عم شيء كابا زرع عم شيء حتى يجرب تجرب لولا جيغالي ولا ست ريزالتي تنكسح في ليلة وتسيدي ولا ست ريزالتي في ليلة يا جنبي وقت وتسيد نوم وقت ليلة قريبتها شو بتعمل وكان الحين تقريبا تحفة اوكي أما هذا يمكن أفتح شوش ناس كان برسكن تغسية تقاقي يجب أخلهم بعد بقري على هو اوكي مش لا يعني اوكي دي جاها فاهم بس يعني يا كل التغني جاها كاري كارلتك ها كارلت اوكي جبنا اللي